بدأریدی همه نقره، جواهر. ایتأ تیکه هله پارم می سهمه. شیمی سنگأن همه یاقوت الماس. ایتأ مرخه یا خرمهرم می سهمه. شیمی خانه گولأن یاس و شبو. ای شاخه گول خرزهرم می سهمه. شیمی ظرفأن همه ظرفأی چینی. ایدأنه کوجیخه کارم می سهمه. پره غورو بخوسید تخت خوشخواب. ایدأنه سرخه گهوارم می سهمه. بخوریدی همه نارگیل، آناناس. اونی کی ترش سب داره می سهمه. بدأرید الماس و شمشیر و فولاد. ایدأنه داس یکی داره می سهمه. بیگیرید یارای خوش قد و بالا. بیگیرید یارای خوش قد و بالا. اونی کی خرس تب داره می سهمه. سوار بید همه طیاره و جت. ایدأنم ابو طیاره می سهمه. چی بوستی جای حسرت، جای غورصه، اویم کی ایپچه هرهاره می سهمه. چی بوستی آخ زمانه، آخ چی بوستی؟ جه هرتأم ایتأ پرکاله می سهمه.